بسم الله الرحمن الرحيم. حضرت تاج محمود امروٹی سائیں رحمت اللہ علیہ ترجمہ لکھوا اگتے تو کہ مانا بدھی بھی اگے ہوں جو ریلا چا اے بس اپ ویکنا پو نکتو تھیندو سفر ریل تے. حضرت تاج محمود امروٹی سائیں خلیفہ مرید ہوئے حضرت بھر چونڈی شریف والے سائیں حافظ صاحب توجہ دے اللہ نہ تھپل نہ ہنائی وری اوڈو قصو آ ایکڑے موقع تے حضرت تاج محمد امروٹی کے دل میں خیال آیو تما پانے مرشد بھر چونڈی شریف والے سائیں حافظ صاحب زیارت کیا یہ سناری اکھرن سان لفظ لکھ کی فقیرو تیار چھو اج ہلدا سے دہری کی ٹیشن تے لہی او تو پنت ہلدا سے یا ٹانگو وٹھی کرے ہلدا تے بھر چونڈی شریف جو کو ماں امروٹی جو مرشد ہرتا حافظ صاحب رحمت اللہ علیہ فقیر تیار چھا ہن امروٹ شریف کو رک ٹیشن 2 کلومیٹر وچ میں آہے سویرے اٹھا تاجد پڑھی فقیر پان سائیں گڈ پنت پیا چن ہی سویرے ہلو گاڑی ہکڑی آ اگی گاڑی ریلا ہنجوں کوئلے تے لاڑکانے کو ایندی رک ٹیشن بیہدی پو حبیب کوٹ بیہدی پو روہڑی پو ہی اگتے بیہدی نماز صبح جی پردا سے رک ٹیشن تے ہلی مطلب نکری نہ وجے حضرت تائی میں روٹی سی پند تو ہلیا فقیر کڑیا ذکر کندا کندا پوتا رک ٹیشن تے انیا رک ٹیشن پہتا تے گالی بھی اچے پے پرو ہڑی ہی گاڑی تے اچی وئی فقیرن جو سین گالیوں بہن یا تے نماز پڑھوں یا نماز چھڑوں تے ریل تے چڑھوں نے ہو چی وئی ہترو ٹہندے بیہندی چا سنت پڑھوں نفل پڑھوں وری دعاؤں گھروں سائیں گالیوں نے بیا یا تے نماز پڑھی واپس ہلو ریل ہلی ویندی او بیری ہلتا سے گالیوں سائیں جما سگل چو سائیں بہن امرو سائیں یا ریل تے چڑھوں یا نماز چھڑوں امرو ٹکو ہی کیدا یا نانے جو قرآن سینے میں آہے نماز بھی پڑھدا سے ریل تے بھی چڑھدا سے انہیں لوہ دے ٹکڑے ریل کے طاقتہ جو امروٹ دی نماز قضا کرائے یہ ناز امروٹ جا نہا ہل پہ ناز کرایا سے دیکھو ٹیبل تے بیٹھو گاڑی اچھی وئی سائیں امروٹی حکایت قرآن دی پڑھی ہی جو اشارہ کہتے گاڑی ٹھش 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 پی رہی سائیں جان سے سنتا پڑھوں جماعتہ نماز پڑھائیں اشراق پڑھوں وظیفہ پڑھوں گاڑی بابو درو کو جی تاج محمود امروٹی ریلا پند تھی ویوں جے کی ریل چے بھی کراچی کھوں گاڑا خالی جے کا چے ملتان کھوں گاڑا خالی اب کدے پھجو تھا جی تاج محمود امروٹی ہو دے ویٹھو آ زیارت کیوں سے توجہ امروٹی امروٹی ہو چاہو عبدالعین صاحب امروٹی امروٹی ہو اگے ساری ہندو ٹانگن جوں چھا جوں امروٹی ٹانگے تے چے سکھری تو تے ونجا بھجو جادوگر آیو اے بھجو او مانو بھی لکیں دا تبار بھی دکان وی چھدے ویندا ہا دکان وانیا جادوگر آیو اے مت جادو کرے تے تانے چھوکری چھوکرے کے مسلمان کرے امروٹی ٹانگے تے وچ بازار میں چھو مطم دری کھلیل ہوئی بمار کا جگہ ہوئی اعلان تھی ویو تو امروٹی جادو کر آیو تو متا کہیں کہ جادو کرے مسلمان تھی ونے چھوکر چھوکر جادو کون ہو چاہو تو دکان وانیا چھڑے یا لکھا بارنش لکھا بارنش ہیری چھوکری نوجوان آکل بالغ متھے دری کھوں تکیائیں کیڑو امروٹی آ دریکوں جو تکیں تو قدرتی نظر سائیں جی متھے پے جی وئی کاڈے نظر چھوکری جی بھی ہیڈے پئی نظر سائیں جی بھی پئی تے چھوکری بھگی دروازہ کھولے بھیدی آئی بھیدی آئی بھیدی آئی اگوں اچی بیٹھی ٹانگے جوا تے میں فرمایو اما تو کیرا
कि पहला तवायानी हिंदानी यहाँ पर हाँ तो जी थी या यहाँ नालो रखो कि नालो तो जो फातमा थी छोड़ नजर ही गई वो रोटी ये छोकरी भेजती गई दरवाजा अलग काटी बंदी पिया थी दो अजीब जी टांगे जी अगों मेरे पूछो माँ तू केरा कि दरी मो माँ भी तको सही तू भी तको हने माँ तू रूहानी न्यानी यहाँ में कलमो पढ़ा मुसलमान या तकत कहाँ जी असामु गया अमल डरी कुजी पे आमुच्छे कुए वंगर बत्ते उगाड़ा अतब कुरान जो कुन है हाँ सही इमरोटी साईं रहमतुल्लाह ले टेशन लथो रोहड़ी ते खलकां वे गाडा सब मुखाली